ترکیہ ءُ شام ءِ زمین جنڈ ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 15,000 ءَ گیش بوتگ۔ ترکیہ ءَ 12,391 مردم ءُ شام ءَ 2992 مردم بیران بوتگ اَنت۔ مردمانی بیران بوتگینانی گیش بوگ ءِ گمان ہم است اِنت۔ ترکیہ ءَ کپتگیں ماڑیانی چیر ءَ کساس 8,000 ءَ گیش مردم کشگ بوتگ اَنت، کساس 30,80,000 مردماں ہوٹل ءُ سرکاری ماڑی ءَ پناہ زرتگ۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ گپ ءُ تران ءِ اصلاحات ءُ آئی ءِ سرا گامگیج زورگ ءِ سرا تپاک بوتگ۔ بنشون ءِ ردا مالیاتی پالیسیانی سرا گپ ءُ تران بوتگ ءُ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ مذاکرات ءِ نومی روچ ءَ ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءَ گوں I am F mission ءِ چیف ءِ ڈل ءِ ہمراہی ءَ گند ءُ نند کتگ۔ ہزانگ ءِ وزیر مملکت عائشہ غوث پاشا ءَ گوشتگ کہ I am F ءَ گوں گپ ءُ تران ءِ ہلاسی ءِ نیمگ ءَ روگ ءَ اِنت، سرکار جہد کنگ ءَ اِنت کہ لس مہلوک ءِ سرا گرانیں بار لڈگ مہ بیت۔ I am F ءَ گوں کولبند پاکستان ءِ مجبوری اِنت۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ I am F ءِ گوشگ ءِ سرا مہلوک ءِ سرا گران بھائی ءِ بار لڈگ ءَ اِنت۔ مئے ہزانگ ءِ وزیر ءُ I am F ءِ نیام ءَ مذاکرات برجاہ اِنت۔ امیت کنیں کہ گوں I am F ءَ گپ ءُ تران مثبت بہ بیت۔ I am F ءِ ذمہ واری اِنت کہ ہار ءِ اثرمندیں مردماں ہم تحفظ بہ دنت۔ پاکستان ریلوے ءَ گوادر ءَ کارگسے جوڑ کتگ ءُ پاکستان ریلوے ءَ گوادر پورٹ، گوادر ڈیولپمنٹ اتھارٹی، گوادر پورٹ ءُ فری زون ءِ کار کنوکیں چینی کمپنیانی ہمراہی ءَ سیادی ءَ گیش کنگ ءِ گوشگ بوتگ۔ پاکستان ریلوے ءُ دو چینی ٹیکنالوجی کمپنی ءِ نیام ءَ یک ایپ ءِ لانچ کنگ ءِ واستہ ہم ایم او یوز ءِ سرا دستخط کنگ بوتگ۔ کلدار ءِ مقابلہ ءَ ڈالر ءِ نہاد ءَ مزنیں کمی یے بوتگ۔ بیپاری ہفتگ ءِ چارمی روچ ءَ انٹر بینک ءَ ڈالر ءِ نہاد 3 کلدار 83 پیسہ ءِ کمی بوتگ۔ چریشی ءَ پد امریکی کرنسی 259 کلدار ءُ 50 پیسہ ءَ سر بوتگ۔ زانگ بہ بیت کہ انٹر بینک ءَ ڈالر ءِ نہاد ءَ چار روچانی تہا 7 کلدار گیش کمی بوتگ۔ پیٹرولیم ءِ وزیر مملکت ڈاکٹر مصدق ملک ءَ گوشتگ کہ پیٹرول ءُ ڈیزل ءِ ذخیرہ کنوکانی لائسنس کینسل کنگ باں۔ وہدے ریاست گامگیج زوری گڑا پدا پریس کانفرنس کنیں ءُ گروگ بندات کنیں۔ چندے مردم زر کمائینگ ءِ واستہ پیٹرول ءُ ڈیزل ءِ ذخیرہ کنگ ءَ اَنت۔ پاکستان مسلم لیگ ءِ سینئر راہشون ءُ بنجاہی وزیر خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ داں وہدے عمران خان وتی سوچ ءُ رویہ ءَ بدل نہ کنت، آئی ءَ ہچ راہ نہ رسیت۔ عمران خان وہدے اقتدار ءَ بوتگ، آئی ءِ فرعونیت ءُ وہدے اپوزیشن ءَ بوتگ، آئی ءِ پندل آزمان ءَ بوتگ اَنت۔ بیلہ ویل ءَ پد کوئٹہ ٹرانسپورٹر ءَ سفر کنوکیں مسافر سفر کنگ ءَ ترس ءُ بیم ءِ آماچ اَنت۔ کوئٹہ ءَ چہ ملک ءِ ایدگہ دمگ ءَ سفر کنوکیں مسافرانی گوشگ اِنت کہ باید اِنت ڈرائیور ہم وت ءَ ہوار کوچ ءَ سواریں مسافرانی زند ءَ ہترانی آماچ مہ کناں ءُ آ احتیاط بہ کناں۔ مسافرانی گوشگ اِنت کہ کوچ ڈرائیور بے پرواہی کناں ءُ چریشی سبب ءَ بیلہ ءِ وڑیں ویل پیش کایاں۔ بلوچستان ءِ تیاب دپی دمگ ءَ درقانونی ٹرالنگ ءِ گجا نیٹ برجاہ، اورماڑہ ءَ درقانونی ٹرالنگ ءِ سبب ءَ دریاوردانی روزگار اثرمند اِنت۔ سرکاری دعوی ءَ ابید ٹرالر مافیا ءِ نیمگ ءَ مزنیں کساسے ءَ ماہیگ ءِ نسل کشی بوگ ءَ اِنت۔ دریاوردانی گوشگ اِنت کہ ٹرالر تیاب ءِ لمب ءَ کایاں ءُ شکار کناں، بلے محکمہ فشریز ءِ کارندہ گندگ نہ باں۔ زمین چنڈ ءِ فالٹ لائن ءِ بوہگ ءَ ابید کوئٹہ شہر ءَ برزیں ماڑیانی جوڑ کنگ برجاہ اِنت۔ گوستگیں بازیں سال ءَ بیپاری ءُ جہمنندیں ماڑیانی جوڑ کنگ ءِ تہا کمی نیتکگ۔ 1935 ءِ زمین چنڈ ءَ پد بلڈنگ کوڈ آرگ بوتگ کہ برزیں ماڑی جوڑ کنگ مہ بیت، بلے بلڈنگ کوڈ ءِ ہلاف ورزی برجاہ اِنت۔ کھیرتر کینال ءِ جہلی ڈمپ شاخ ءَ بازیں ماہاں آپ نہ بوہگ ءِ سبب ءَ زمیندار ءُ دہکانکار باز پریشان اَنت۔ محکمہ ایریگیشن زمیندار ءَ آپ پجارینگ ءَ بے سوب بوتگ۔ زمیندارانی گوشگ اِنت کہ آپ نہ بوگ ءِ سبب ءَ مارا باز تاوان بوگ ءَ اِنت۔ صحبت پور ءِ دمگ پلیر خان کٹوہر ہار ءِ سبب ءَ باز اثرمند بوتگ۔ مزنیں کساسے ءَ لوگ کپتگ اَنت، بلے انگت ءَ ضلع انتظامیہ ءُ سرکار ءِ نیمگ ءَ ریلیف نہ رسگ۔ مہلوک ءِ مزنیں کساسے بازیں ماہاں گوازگ ءَ پد انگت ءَ ڈن ءِ سرا کپتگ اَنت۔ نصیر آباد ءَ پی ایچ ای ءِ بے پرواہی ءِ سبب ءَ مہلوک پٹی ورگی آپ ءَ تلوسگ ءَ اِنت۔ دومی نیمگ ءَ ہمک دمگانی تہا ءُ دگانی سرا واٹر سپلائی ءِ آپ تالان اِنت۔ آپ گرودار بوگ ءَ اِنت ءُ آپ زوال بوگ ءَ اِنت، بلے مہلوک ءَ آپ رسگ ءَ نہ اِنت۔ کراچی ءِ مواچھ گوٹھ ءِ دمگ علی محمد گوٹھ ءَ 19 مردمانی بیران بوگ ءِ سبب زانگ نہ بوتگ۔ دمگ ءِ اثرمندانی گوشگ اِنت کہ فیکٹری ءَ پد پچ کنگ بوتگ ءُ مارا ہچ وڑیں انصاف نہ رستگ۔ درقانونی فیکٹریانی ہلاف ءَ مقدمہ درج کنگ بوتگ، بلے انگت ءَ فیکٹری پچ اَنت۔ سول اسپتال فیصل آباد ءُ ایدگہ اسپتال ءَ نادراہ باز جنجالانی آماچ اَنت۔ اسپتال انتظامیہ نادراہانی واستہ فری ٹیسٹ ہم بند کتگ۔ سرکاری اسپتال ءَ ہچ وڑیں آسراتی نیست ءُ ہمک روچ نادراہانی جنجال گیش بوان اَنت۔